comme le coach a dit à l'entraînement, on essaye tous d'être bien là et présent défensivement, qu'on n'encaisse pas de but. C'est ce qu'on essaye de faire. Et voilà, donc comme il a dit que le meilleur gagne, et alhamdoulilah, on n'a pas encaissé. العودة إلى البليدة، العودة إلى ملعب تشاكر. أنا هذاك العودة إلى ملعب تشاكر. لا صافي بليزير، صافي بليزير. ميم لو كوتش قال لنا باللي لازم نعاودوا نولوا لتشاكر، باسكو عندنا البيلون لهنا أوكين ديفيت، والحمد لله إن شاء الله أطول مدة إن شاء الله. دونك صافي بليزير. نعرفوا نلعبوا في تشاكر كيفاش زعما لي كاليتي تاع الجوار ولا لازم تينا واحد اخر؟ لا الحمد لله لا بيان لا لا بيان بيان. بون السلام عليكم. السؤال اليوم الدفاع يعني تحسن، ظاهر انه تحسن، والدليل انه كلين شيت ما تلقيتو حتى بيت. هل هذا راح يكون حافز لكم في المباريات المقبله، خاصه انه الكوتش بالماضي كان ظاهر انه راضي على مردود المدافعين؟ لا الحمد لله بيان سور، كما قلت للاخت، المدرب يطالبنا باللي فو با انكيسي دو بوت، باسكو ابخي اون سي توس كو تو مومون اون بو ماركي افيك لا كاليتي كون ا اوفونسيفمون، دونك سيتي لو بوت. اي واي بتيت كو يونا كي زيتي با كونتون دو لا بير بن سباين تهرات كي مي كريتيكي اونتر غيمي. Moi, j'ai les pieds sur terre, je sais ce que je veux, je sais d'où je viens, donc alhamdoulilah, je continue à travailler et c'est pas ça qui va me laisser sur le côté. Bon, salam alaikum. Jumhur Tchaker, nous avons vu les joueurs de l'AIBN avec le pouvoir. أولا تعطينا تعليق على الجمهور تشاكر اللي هو معروف على كل حال. ثانيا نفضلك كان باش نقيموا الدفاع ما نقيموش في هذه المباراة، بالنسبة لي نقيموا في المباراة العودة اللي حتكون صعيبة. التعليق تاعك على مباراة العودة ان شاء الله. بون كوراج. ميرسي. ديجا لا بروميير كيستيون للجمهور تاع تشاكر، قول لهم يعطيكم الصحة. سي با لا بروميير وان شاء الله سا سارا با لا دانيير فوا اللي هم دائما معنا، دائما واقفين معنا. مالغري لي ريزولتا، مالغري لا بيريود ديفيسيل كون ا باسي، كامل راهم لهنا. نقول لهم ميرسي بوكو. اي بور لي نوت تاع الخط الخلفي للمباراه هذه، ما كانش مباراه سهله، ما كانش لهنا ولا خارج الارض، ما كانش مباراه سهله. على لي جوار كيفاش يقولوا، لازم على لي جوار اللي ردوها سهله. دونك اون سي توس كو لو ماتش روتور سا با ايت فاسيل. On a les moyens de les embêter chez eux. On va essayer de faire inshallah et on verra à la fin inshallah. Ami, deux petites questions. Tout d'abord justement sur cette victoire aujourd'hui avec ce public, cette réconciliation si on veut, est-ce qu'on peut considérer ça comme ce qui manquait à cette équipe pour pouvoir repartir de l'avant? Et deuxième question sur un point personnel. T'as l'air d'avoir pris goût au but cette saison. Est-ce que t'as envie d'en mettre? J'ai pas entendu. T'as l'air d'avoir pris goût au but cette saison. T'en as marqué avec ouais. Ton équipe et aujourd'hui, est-ce que t'as envie encore d'en mettre plus? Inch'Allah, Inch'Allah, Inch'Allah. Donc, non, c'était quoi la première question? Désolé. Ah ouais. Non, ça c'est un point intéressant. Parce que, comme je l'ai dit l'Akhmenia, la période où il n'y a pas de résultat, il n'y a pas de résultat. Donc, j'espère qu'on a passé cette période. J'espère qu'on va aller de l'avant, Inch'Allah, et que par la suite, il y aura des résultats. Et je sais qu'eux, ils seront toujours avec nous, Inch'Allah. Et pour mon cas, Alhamdoulilah, déjà marqué un but sur le club, un but contre mon camp aussi. Ou deux buts, Alhamdoulilah. رامي، كل الناس اللاعبين يعرفوا أن هذه المباراة كانت تشكل ربما نقطة الانطلاق للمنتخب الوطني. حبيت نعرف كيفاش كان الديسكور تاع المدرب جمال بالماضي قبل ما تدخلوا للمباراة تاع اليوم. أكيد كان ضغط كبير لأنه عندنا عام واش ما فزناش في مباراة رسمية، يعني الكل كان ينتظر في هذه المباراة. فاش قدر ربما المدرب الرسالة تاعو باش نحيلكم الضغط السلبي اللي كان في المباراة؟ لا
الرساله تاعو كانت قصيره واضحه، رانا نلعبوا في استادنا لازم نربحوا سي تو، اون فا لو ميت لا بريسيون، اون فا لي لي بريسيون، اون فا لي شيرشي 10 15 20 مينوت، اون فا سو بلاسي، اون سي كون فا ماركي، اون سي توس كون فا ماركي. لو بروبليم سيتي نو بان كي سي بوت، دونك سي سو كون ايسي فير، اون اي الي لي شيرشي، اون ا ريوسي ا ماركي. سي فري كو بيتيت اون دوزيام مي تان اون ايتي ان بو با، مي فوالا، باسكو كونت دي ايكيب كوم سا افيك تو لو ريسبي كو جو لور دوا، كونت اي سون ان ديفيكولتي فون جوي لون، اون لو سي توس، دونك بيتيت كون ايتي ان بو un peu bas, mais on a fait l'essentiel, on a marqué deux buts et alhamdoulillah on a cette victoire. Il faut vite passer à autre chose et penser au match retour.